أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أحوال المسند. بۇ مۇسنەدنىڭكى ئەھۋالنىڭ ئۈستىدىكى بابتۇر بۇ، دەيدۇ ئەمدى. بىز ئەمدى مەتن تەلخىس، يەنى تەلخىسۇل مىپتاھ دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز. يەنى ئوقۇپ، بۇ كىتابنىڭ ئۆزىنى مۇسەننىپ بىر مۇقەددىمە ئۈچ بابقا تەقسىم قىلدىم دېگەنتى. مۇقەددىمىسى تۈگىدى. تۈگىگەندىكىن ئۇنىڭدىكى بىرىنچى باب بولغان ئىلمۇل مائانىغا كەلدۇق. مانا ئىلمۇل مائانى دېگەن نېمە؟ ئۇنىڭ ئۈستىدە توختالدۇق. ئۇنىڭدىن كېيىن ئىلمۇل مائانى قانچە بابتا، قانچە قىسىمغا بۆلۈنىدۇ دەپ، سەككىز قىسىمغا بۆلۈنىدۇ دېدى. ئۇنىڭكى بىرىنچىسى ئىسنادى خەبەرى. بۇنىڭ گېپى ھەم تۈگىدى. يەنى ئىسنادى خەبەرى دېگەن مۇبتىدا بىلەن خەبەرنىڭكى ئوتتۇرىسىدا بولغان بىر نىسبەت بار. بۇنى ھەم نىسبەت دەيدۇ، ھەم ئىسناد دەيدۇ، ھەم ھۆكۈم دەيدىغان مۇشۇنداق نېمە بار؟ گەپچۇ بار. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ مائانى ئۆلىمالىرىمىز نىسبەت، يەنى ئىسناد دەيدىغان گەپ. بۇنىڭكى بولغان بىر ئەھۋال بار. يا ئاجىزمۇ ئىسنادنىڭ ئۆزى، يەنى بەك چىڭ چاپلاشتۇردۇقمۇ، كۈچلۈكمۇ، ئاجىزمۇ؟ بۇ نېمە؟ دېگەن ئۇ تۈگىدۇق. ئۇنىڭدىن كېيىن كالام ئەنە ئۈچ خىل نەرسىنى تەركىب تاپىدۇ. بىرسى مۇسنەد ئىلەي، يەنى مۇبتىدا، ئىككىنچىسى ئىسناد، ئۈچىنچىسى نېمە؟ مۇسنەد. مانا بۇنى مائانى ئۆلىمالىرىمىزنىڭ نەزىرىدە مۇسنەد ئىلەي، ئىسناد، مۇسنەد دەيدۇ. نەھۋى ئۆلىمالىرىمىزنىڭ نەزىرىدە مۇبتىدا، خەبەر، رابىتە دەيدۇ. رابىت، يەنى ئىككىسى ئوتتۇرىغا چىقىدىغان، يەنى نىسبەتمۇ دەيدۇ. ئەمدى ئىلىم مەنتىقتا نېمە دەيدۇ؟ ئىلىم مەنتىقنىڭكى ئۆزىدە مۇبتىدانى مەھكۇمۇن ئەلەي. ئىككىسىنىڭ ئوتتۇرىدىكى نىسبەتنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ھۆكۈم. شۇ دەيدىغان گەپ. ھەم ئۇنى مەۋزۇ دەيدىغان ئادەتچۇ بار. مەۋزۇ دەپ قىلىدۇ. خەبەرنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ خەبەرنىڭ ئۆزى مۇسنەد. مەسىلەن، مائانى ئۆلىمانىڭ نەزىرىدە. نەھۋى ئۆلىمانىڭ نەزىرىدە نېمە دەيدۇ؟ خەبەر دەيدۇ. مەنتىق ئۆلىمانىڭ نەزىرىدە نېمە دەيدۇ؟ مەھمۇل. شۇ دەيدىغان گەپ. ئانداق بولغاندىكىن بىزنىڭكى يۇقىرىقى بابىمىزنىڭكى ئۆزىدە مۇسنەد ئىلەيھى بولغان مۇبتىدانىڭكى ئەھۋالىنىڭ ئۈستىدە گەپ نېمە قىلدى؟ تۈگىدى. نېمە قىلدى؟ تۈگىدى. مانا مۇسنەد ئىلەيھى بولغان مۇبتىدانى نېمە ئۈچۈن زىكىر قىلىمىز؟ نېمە ئۈچۈن چۈشۈرۈۋاتىمىز؟ نېمە ئۈچۈن ئىلگىرى كېيىن قىلىمىز؟ نېمە ئۈچۈن مەرۇپ كەلتۈرىمىز؟ مەرۇپ كەلتۈرسەك نېمە ئۈچۈن؟ بۇنى نېمە بىلەن، يەنى ئەلەم بىلەن مەرۇپ كەلتۈرىمىز. نېمە ئۈچۈن ئىسىم مەۋسۇل بىلەن، نېمە ئۈچۈن ئىسىم ئىشارەت بىلەن دېگەنلىدەك، بۇنى چۈشۈردۇق. نېمە ئۈچۈن ئىلگىرى كەلتۈرىمىز، نېمە ئۈچۈن كېيىن كەلتۈرىمىز دېگەنلىدەك، مۇشۇ گەپنىڭ ئۈستىدە نېمە قىلدۇق بۇنى دېدۇق. بۇ گەپ نېمە قىلدى ئەمدى؟ بۇنى تۈگەتتۇق. بۇ مەزمۇندا مەلۇم جەھەتتە ئىلىمغا ئىگە بولدۇق. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇ ئىلىمغا ئاساسەن، بىز قۇرئان ۋە ھەدىسنى چۈشىنىشتە، بىز پەيغەمبەر ئەلەيھىسسالام ياكى ئاللا تائالا قۇرئاندا ما ئايەتنىڭ ئۆزىنى مۇبتىدا، مۇبتىدا بولغاندا نېمە ئۈچۈن ئىلگىرى كەلتۈرگەندۇ؟ نېمە ئۈچۈن بۇ يەردە ئىلگىرى كەلتۈرۈپ، ئۇچا ئىسىم ئىشارەت كەلتۈرگەندۇ؟ نېمە ئۈچۈن ئىسىم مەۋسۇل كەلتۈرگەندۇ؟ نېمە ئۈچۈن بۇنى نەكىر كەلتۈرگەندۇ؟ نېمە ئۈچۈن چۈشۈرۈۋاتقاندۇ؟ نېمە ئۈچۈن زىكىر قىلغاندۇ دېگەندەك، مۇشۇ ئىلىمنى ئوقۇدۇق، شۇنى نېمە قىلىمىز؟ ھازىر ئەمدى بىلىپ بولغان بولدۇق ئەمدى. ئەمدى ئۇنىڭ ئىككىنچىسى بولغان مۇسنەد. مۇسنەد دېگەن نېمە؟ خەبەر. خەبەرنىڭكى ئەھۋالىنىڭ ئۈستىگە كەلدۇق ئەمدى. ئەمدى بۇنى مائانى ئۆلىمالىرىنىڭ نەزىرىدە نېمە دەيدىكەن؟ مۇسنەد دەيدىكەن. ئەمدى نەھۋى ئۆلىمالىرىنىڭ ئىستىلاھىدا خەبەر. بۇ ھېلىقى نېمىنىڭكى ئۈستىدە؟ مەنتىق ئۆلىمالىرىمىز نەزىرىدە بۇنى مەھكۇمۇن بى ۋە شۇنىڭدەك مەھمۇل دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنى ئاتىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن مۇسنەد دېگەن نېمە؟ بۇ ئەسنەدە يۈسى ئىسناد دېگەن گەپ يۆلىدى دېگەن گەپ. مۇسنەد دېگەن گەپ يۆلەندى دېگەن گەپ. مەھكۇم، مۇبتىدانىڭ ئۆزى نېمە دەيمىز؟ مۇسنەد ئىلەيھى، ئۇنىڭغا يۆلىنىدىغان. چۈنكى كالامدىكى ئاساسىي تۈرك نېمە؟ مۇبتىدا. مۇبتىدا بولغاندىكىن مۇشۇ تۇتۇپ تۇرىدۇ. ئۇنداق ئۇنىڭدىن باشقا خەبەرنىڭ ئۆزى ئانى يۆلىنىدىغان گەپ. يۆلەنگەندىكىن مۇسنەد يۆلەنگۈچى نەرسە بۇ. ئۆزى نېمە قىلالمايدۇ، ئاساسىي ئەمەس دېگەن مەنى بىلەن نېمە دەيدۇ ئۇنى؟ مۇسنەد دەپچۇ ئاتالدى. ئۇنداق بولغاندىكىن مۇسنەد بىر گەپ، ئۇنىڭكى ئەھۋالى بار. يەنى مۇسنەد بولۇپ بولغاندىكىن ئۇنىڭغا چۈشىدىغان بىر مۇنچە نېمىلەر بار. نەرسىلەرچۇ بار. ئۇنى چۈشۈردۇق دەيمىز، ئىلگىرى قىلدۇق دەيمىز، نەكىرە قىلدۇق دەيمىز، ئۇنى ھەزىپ قىلىۋاتتۇق دەيمىز، ئۇنى تەرك ئېتىۋاتتۇق دەيمىز دېگەندەك مۇشۇنداق ئەھۋاللار بار. بىز بۇنىڭكى ئۈستىدە نېمە قىلىمىز ھازىر؟ توختىلىمىز دەيدۇ ئەمدى. ئەمما تەركۇھۇ فەلىما مەررە. ئەمما مۇسنەدنى تەرك ئېتىش. يەنى بىر كالامنىڭ ئۆزىدە كالام بولۇش ئۈچۈن جەزمەن مۇسنەد ئىلەي، ئىسناد مۇسنەد بولۇشى كېرەك. بىز ئەمدى مۇسنەد ئىلەي، ئىسنادنىڭ ئۈستىدە توختالدۇق. ئەمما مۇسنەد گېپى قىلىپ قالدىمۇ؟ ئانا بىر كالام باركەندە، ئۇ كالامنىڭكى ئۆزىدە يەنە جۈملە باركەن، ئۇنىڭدا مۇسنەد يوقكەن. مۇسنەد يوق، قارىسا قېنى خەۋەر دېسە، لىما مەررە. نېمە جەھەتتىكى ئۆتۈپ كەتتى، ئۇ نەرسىنىڭ ئۆزى نېمىدە؟ مۇسنەد ئىلەيھىدە. مۇسنەد ئىلەيھىدە نېمە قىلىپ كەتتى؟ نېمە ئۈچۈن مۇسنەد ئىلەيھىگە چۈشۈرۈۋاتتۇق؟ ئۇ نېمە ئۈچۈن دېمەيمىز؟ دېگەن ۋاقتىمىزدا ئۇ يەردە بىر مۇنچە نېمىلەر گەپلەرنىچۇ دېگەن. دېگەن نېمە دېدۇق؟ ئۇ يەردە بىر مۇنچە نۇقتىلار بار، سەۋەب بار. شۇڭا ئۇنى نېمە قىلىۋاتتۇق؟ ئۇنى چۈشۈرۈۋاتتۇق. مانا يەنە ئۇ گەپنى قايتا دەپ قويساق ئەبەس بولۇپ قالارمىكىن دەپ، ئۇ دېگەنىدەك مۇشۇنداق بىر گەپنى قىلغانتۇق. ئانداق بولغاندىكىن مۇسنەدنى چۈشۈرۈۋېتىشنىڭ ئۆزى شۇ كالامنىڭ ئۆزىدە شۇ سەۋەبتىن ئىبارەتچۇ بولغانچۇ بولىدۇ دەيدۇ. مەسىلەن، شائىرنىڭ سۆزىگە ئوخشىغانكىن، ۋەئىننى ۋەقەييارۇن بىھا لەغەرىبۇ دەپتۇ. بىر شائىر. جەزمەن مەن ۋە قەييار بۇ شەھەرگە نېمىدۇر غېرىبتۇرمىز بىز دەپتۇ. قەييار دېگەن يا خىزمەتچى ئىكەن، يا بىر ھايۋاننىڭكى ئىشى، كالىنىڭ نېمە، تۆگىنىڭمۇ بىر ئىسمى ئىكەن. ئىككىمىز ماش بىر شەھەرگە كېپتۇ بۇ ئادەم. كەلگەندىن كېيىن ھەر ئىككىلىمىز بۇ يەردە نېمە ئۇ؟ غېرىبتۇر دېدى. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە، ۋەئىننى دېگەن نېمە؟ ۋەئىننى دېگەن گەپنىڭ ئۆزى ھەرپ مۇشەببەھە بولۇپ كېلىدۇ. بۇ جۈملىگە كىرىدۇ. نى دېگەن يا مۇتەكەللىم ئىسىم بولغان بولىدۇ. ئىسىم بولغاندىن كېيىن ئۇ چاغدا لەغەرىبۇن دېگەن ئىننىنىڭ نېمىسى بولغان بولىدۇ؟ خەبىرىچۇ بولغان بولىدۇ. زادى بۇنى كالام مەۋجۇت بولدى. ۋەقەييارۇن بىھا دېگەن گەپ قەييارۇن دېگەن ياغا ئەتىپ بولغان بولىدۇ. ۋە قەييار دېدى. قەييار مۇبتىدا. ئۇنىڭ خەبىرى قېنى؟ خەبىرى يوق. ئەمدى بۇ يەردە ۋەئىننى ۋەقەييارۇن بىھا لەغەرىبۇن، لەغەرىبۇن دېسە نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئەبەس بولۇپ قالىدۇ. نېمىشقا؟ چۈنكى ما ئانىغا ئەتىپ قالغاندىن كېيىن، ئا مەتۇپۇن ئەلەيھىدە بولغان نەرسىنىڭ ئۆزى ما مەتۇپ بولىدۇ. شۇ ئېتىبار بىلەن ۋەقەييارۇن بىھا غەرىبۇن دېگەن گەپنىڭ ئۆزى ئايەتچۇ چۈشۈپ كەتتى دېگەنلىك نېمە بولدى؟ دەلىل بولدى. شۇ ئەبەس بولۇپ قالمىسۇن دەپ شۇڭا ما شائىر ئايەتتىكى قەييارۇننىڭكى خەبىرى بولغان نېمىنى غەرىبۇننى نېمە قىلىۋاتتى؟ چۈشۈرۈۋاتتى دەيمىز. نەھنۇ بىما ئىندەنا ۋە ئەنتە بىما ئىندەكە. ۋە ئەنتە بىما ئىندەكە رازىن ۋەررەئيۇ مۇختەلىپۇ دېگەن سۆزگە ئوخشىغان. مانا شائىر شۇنداق دەپتۇ. نەھنۇ بىما ئىندەنا ۋە ئەنتە بىما ئىندەكە رازىن دەپتۇ. بىز ئاندا بىر نەرسىدىكى بىز ئىدى. يەنى بىز، بىزدە بولغان نەرسە بىلەن بىز رازى. ۋە ئەنتە بىما ئىندەكە رازىن. ۋە شۇنىڭدەك سەن ئاندا بىر نەرسە سەندە بولغان نەرسە بىلەن. سەن ئۆزۈڭدە بولغان نەرسە سەن رازى. دەپ مۇشتاقچۇ دەپتۇ. لېكىن پىكىر نېمە؟ بىر-بىرسىگە ئوخشىمايدۇ. بىرسىنىڭ پىكرى ئايزىگە، بىرسىنىڭ ماكىرى بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، مەندىكى بار نەرسە ئۆيۈم ۋە خوتۇنۇم، بالا-ۋاقىلىرىم نېمە بولغان بولسا، مېنىڭ كىيىم-كېچەم ھەممە مەن رازى، شۇڭا مەن ئۇنى قىلدىم. سەنچۇ، سەن رازى، سەن ئۆزۈڭ تاللاپ ئانى قىلدىڭ، سەن رازى. لېكىن ئوتتۇرىمىزدىكى پىكىر نېمە قىلمايدۇ، ئوخشىمايدۇ، دەپتۇ. مانا ئەمەلىيەت ھازىرغىچە شۇنداق. ئۇنداق بولغاندىكىن، ما يەردە نەھنۇ دېگەن نېمە؟ مۇبتىدا. بىما ئىندەكە جارى مەجرۇر مۇتەئەللىق نېمە؟ ئۇ مەھزۇپ. بۇ يەردە ئەمدى نەھنۇ بىما ئىندەنا رازىن دېگەنچۇ گەپ بولىدۇ ئەسلى. شۇنداقمۇ گەپ بولىدۇ. ۋە ئەنتە بىما دېگەن گەپ نەھنۇ بىماغا ئەتىپى. ئەمدى ئەنتە دېگەن مۇبتىدا بولدى. بۇنىڭكى خەبىرى نېمە؟ ئۇ مەھزۇپ. ۋە ئەنتە بىما ئىندەكە رازىن دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەسلى ئۇنداق بولغاندىكىن ما ئىككى، ما يەردىكى زىكىر قىلغان رازىن ئەۋۋەلقى نەھنۇ دېگەن مۇبتىدانىڭ خەبىرى بولغان بولدى. ئىككىنچى مۇبتىدا بولغان مەتۇپنىڭكى مۇبتىداسى بولغان ۋە ئەنتە دېگەن ئۇ مۇبتىدا مۇسنەد ئىلەيھى بولغان ئۇ خەبىرى نېمە ئۇ يەردە مەھزۇپ. چۈنكى نېمىشقا؟ ئەبەس بولۇپ قالامدۇ؟ بۇ نېمە دېگەن گەپ؟ رازى رازى دەۋېرەمسەن دېسەڭ، ئۇقىمىز يا دېگەنچۇ گەپ بولدى. شۇڭا بۇ يەردە نېمە قىلىۋاتتى؟ مۇسنەدنى چۈشۈرۈۋاتتى دەيمىز. ۋە سىلىنىڭكى سۆزى ئوخشىغان. زەيدۇن مۇنتەلىقۇن ۋە ئەمرۇن دەپتۇ. زەيد ماڭغۇچىدۇر ۋە ئەمىر دەپتۇ. ئەمدى زەيدۇن مۇنتەلىقۇن جۈملە بولىدۇ، بۇ مۇبتىدا خەبەر بار. ۋە ئەمرۇن دېگەن مۇبتىدا، بۇنىڭ خەبىرى يوق، مۇسنەد. ئەسلى دېگەن گەپ، ۋە ئەمرۇن مۇنتەلىقۇن دېگەن گەپ. ئەمرۇن مۇنتەلىقۇن بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن بۇ يەردىكى ئا مۇنتەلىق چۈشۈپ كېتىپتۇ دېگەننى ئا مۇنتەلىق ئۇقتۇرغاندىكىن شۇڭا بۇ ئەبەس بولۇپ قالمىسۇن دەپ ئانى ئىشارەت قىلىپ ئەمرۇننىڭكى خەبىرى بولغان مۇنتەلىقنى چۈشۈرۈۋەتتى. ۋە سىلىنىڭ سۆزى ئوخشىغان. خەرەجتۇ پەئىزا زەيدۇن دەپتۇ. چىقتىم مەن، شۇنداق چىقسام زەيد دېگەن نېمە دېگەن گەپ؟ مەۋجۇدۇن دېگەن گەپ بولىدۇ. ئەشەد مەۋجۇدۇن دېگەن ئەشەد مۇسنەد نېمە قىلدى ئۇ يەردە؟ چۈشۈپچۇ كەتتى. ۋە يەنە شائىرنىڭ سۆزى ئوخشىغان. ئىننا مەھىللەن ۋە ئىننا مۇرتەھىلەن دەپتۇ. ئەمدى ئىننا دېگەن نېمە دېگەن گەپ؟ ھۇرۇپ مۇشەببەھە پېئىل. ھۇرۇپ مۇشەببەھە پېئىل كالام جۈملىگە كىرىدۇ. يەنى مۇبتىدا خەبەرگە كىرىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئىننا مەھىللەن دېگەن گەپنىڭ ئۆزى ئىننىڭكى ئىسمىسى بولدى، بۇنىڭ خەبىرى قېنى؟ ۋە ئىننا مۇرتەھىلەن دېگەن بولدى، بۇنىڭكى يەنە خەبىرى يوق. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە خەبەرنىڭ ئۆزى نېمە بولۇپ كەتتى؟ چۈشۈپ كەتتى. نېمە دېگەن گەپ بۇ؟ جەزمەن مەھىل، يەنى چۈشىدىغان جاي بىز ئۈچۈندۇر دۇنيا. جەزمەن بىز ئۈچۈندۇر دۇنيادا، دۇنيادا بىز ئۈچۈن باردۇر بىر نېمە بولغان چۈشىدىغان جاي بار. ۋە ئىننا مىنھا. ۋە جەزمەن بىز ئۈچۈن باردۇر بۇ دۇنيادىن نېمە مۇرتەھىلەن. كۆچۈپ كېتىدىغان ئىشچۇ بار. بىزنىڭ ئەھۋالىمىز مۇشۇ دۇنيادىچۇ مۇشۇ دەپتۇ. مۇشۇ ئادەمدە مەھىللەن دېگەن ئىسىم بولدى. بۇنىڭكى خەبىرى بولغان لەنا فىد دۇنيا دېگەن گەپ نېمە؟ مەھزۇپ. شۇنىڭدەك ۋە ئىننا مۇرتەھىلەن دېگەن نېمە؟ مۇسنەد ئىلەي. مۇسنەد ئىلەي بولغاندىكىن بۇنىڭكى خەبىرى بولغان مانا لەنا ئەنھا دېگەن لەنا بىز ئۈچۈندۇر دەيمىز شۇڭا. شۇ دۇنيادا نېمە؟ كۆچۈپ كېتىمىز دەپتۇ. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ مەھزۇپنىڭ ئۆزى نېمە قىلدى؟ بۇ يەردە مۇسنەد چۈشۈپ كەتتى. مۇشۇنداق ئىشچۇ بار دەيدۇ. ۋە شائىرنىڭكى ئاللا تائالانىڭ سۆزىگە ئوخشىغان. قۇل لەۋ ئەنتۇم تەملىكۇنە خەزائىنە رەھمەتى رەببى دەپ ئاللا تائالا شۇنداق دەپتۇ. دېسىلە مۇھەممەد ئەلەيھىسسالام، ئەگەر سىلەر مانا ئىگە بولساڭلار، مېنىڭكى رەببىمنىڭكى رەھمىتىنىڭكى خەزىنىسىگە ئىگە بولساڭلار، مۇنداق، مۇنداق بولدى دەپتۇ. دېگەندىكىن، مۇشۇ يەردە لەۋ دېگەن نېمە كىرىدۇ ھازىر؟ لەۋنىڭكى ئۆزى بۇ شەرت ھەرپ بولغاندىكىن جەزمەن پېئىلغا كىرىدۇ. پېئىلنىڭكى ئۆزى ما يەردە نېمە قىلىپ كەتتى؟ ئۇ يەردە چۈشۈپ كېتىكلىك. شۇنداقمۇ؟ چۈشۈپ كېتىكلىك. بۇ يەردە چۈشۈپ كەتكەندىكىن نېمە دېگەن گەپ؟ ئەمدى ئەنتۇم دېگەندىكىن بۇ يەردە مۇسنەد ئىلەي قېلىپ قالدى. بۇنىڭكى بۇ يەردە تەملىكۇنە دەيدىغان بىر مۇسنەد بار. بۇ نېمە قىلىپ كەتتى؟ چۈشۈپ كەتتى. ئەمدى لەۋ تەملىكۇنە، تەملىكۇنە دېگەنچۇ گەپ بولىدۇ. لەۋ تەملىكۇنە، تەملىكۇنە خەزائىنە رەھمەت رەببى دېگەن نېمە ئۇ گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە تەملىكۇنى چۈشۈرۈپ، ئۇ يەردە پېئىلنى چۈشۈرۈۋېتىپ، ئۇنىڭكى مۇسنەد ئىلەي بولغان ئەنتۇمنى كەلتۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن ما چۈشۈپ كەتكەن تەملىكۇنى ئۇقتۇرسۇن دەپ، ئىككىنچى تەملىكۇنچۇ كەلگەن بولدى. بۇ ئۇنىڭ ئۈچۈن نېمە قىلغان بولدى؟ ئۇقتۇرغان بولدى. مۇشۇنداقچۇ ئىشچۇ بار دەيدۇ. ۋە يەنە ئاللا تائالانىڭكى سۆزىدۇركى، پەسەبرۇن جەمىلۇن دەپتۇ. بۇ سۆز ئىككى ئىشقا ئېھتىمال كەلتۈرىدۇ دەيدۇ. ئىككى خىل ئىشقا. بىرسى سەبرۇن جەمىلنىڭ ئۆزى مۇبتىدا، مەۋسۇپەت مۇبتىدا دەيمىز. نېمە دەيمىز؟ سەبرى جەمىل مېنىڭ ئىشىمدۇر دېگەن گەپ بولىدۇ. سەبرۇن جەمىل پەئەمرى. مېنىڭ ياخشى سەبرى قىلىش مېنىڭ ئىشىمدۇر دېگەن نېمە ئۇ گەپ؟ يەقۇپ ئەلەيھىسسالامنىڭكى. ئۇ چاغىمىزدا بۇ نېمە كىرمەيدۇ؟ سەبرىنىڭكى ئۆزى مېنىڭ ياخشى ئىشىمدۇر دېگەندىكىن، پەئەمرى دېگەن گەپنىڭ ئۆزى مۇسنەد بولدى. سەبرۇن جەمىلۇن مۇبتىدا بولدى. مۇبتىدا بولغاندىكىن ئۇ چاغىمىزدا بۇنىڭكى مۇسنەدنىڭ ئۆزى بولغان پەئەمرى دېگەن گەپ نېمە بولۇپ كەتتى؟ چۈشۈپ كەتتى. ئەمدى يەنە بىر گەپكە ئېھتىمال كەلتۈردى. يەنە بىر گەپكە ئېھتىمال كەلتۈرگەن نېمە؟ فەلى سەبرۇن جەمىلۇن. يەنە. ياكى پەئەمرى سەبرۇن جەمىلۇن بولىدۇ. ئۇ چاغىمىزدا پەئەمرى دېگەن ۋاقتىمىزدا، ئۇ چاغىمىزدا ئەمرى دېگەن مۇبتىدا بولىدۇ. ئۇ چاغدا مۇبتىدا چۈشۈپ كەتتى دەيمىز. ئۇ چاغدا مۇسنەد ئىلەيھى چۈشۈپ كەتتىنىڭكى قاتارىچۇ بولىدۇ. مانا مۇشۇنداق ئىش بولسا، ئۇ چاغدا نېمە بولدى؟ مېنىڭ ئىشىم گۈزەل بىر سەبرى قىلىشتۇر بولغان بولىدۇ. ئۇ چاغدا مۇسنەد، ئۇ چاغدا زىكىر قىلىنغان بولىدۇ ئەمدى. مۇسنەد ئىلەيھى مەھزۇپچۇ بولىدۇ. بىز ھازىر نېمىنىڭ ئۈستىدە؟ مۇسنەدنىڭكى چۈشۈپ كەتكەننىڭ ئۈستىدە بولغاندىكىن، سەبرۇن جەمىل مۇبتىدا دەپ، ئۇنىڭ خەبىرى بولغان پەئەمرى دېگەن خەبىرى چۈشۈپ كەتتى دەيمىز. ئىككى ئىشنىڭ بىرىچۇ مۇشۇ دەيدۇ ئەمدى. خوش، ئەمدى مۇسنەد مۇشۇنداق چۈشۈپ كېتىدىكەن. بىكار بىكار چۈشۈپ كېتەمدۇ؟ بۇ قانداق ئۇققىلى بولىدۇ دېسە، دەيدىكى مۇسەننىپ، لازىمدۇر، جەزمەن لازىم، بىر قەرىنىدىن لازىم. يەنى ئايەت ئا چۈشۈپ كەتتى، ما چۈشۈپ كەتتى دېدۇق. شۇ يەرنى ئۇقتۇرغان، ئەتراپىدا بىلدۈرىدىغان يېقىن بىر نەرسىچۇ، دەلىلچۇ كېرەك. ئەتراپىدا. قەرىنە دېگەن يېقىن. يەنى شۇ مۇبتىدانىڭكى يېنىدا ئاشۇ خەبىرىم چۈشۈپ كەتتى، يەنى خەبەر چۈشۈپ كەتتى دەيدىغانغا ئاشۇ بىر دەلىل لازىم دەيدۇ. بىكاردا ئاپىرىپ ھېچقانداق بىر نەرسە موككىدە چۈشۈرىدىغان ئىش يوق. ھا، چۈشۈپ كەتتى دېگەن گەپنى ئۆزى ئۇقتۇرىدۇ، ئاندىن كېيىن چۈشۈرىمىز دەيدۇ. مەسىلەن، قانداق؟ قانداق؟ مەسىلەن، بىر كالامنىڭكى كەلگەنگە ئوخشاش جاۋاب بولۇپ، مۇھەققەق سوئالغا. رەسمىي ئەمەلىيەت بولغان بىر سوئالغا بىر كالام نېمە بولۇپ كېلىدۇ؟ جاۋاب بولۇپ كېلىدۇ. جاۋاب بولۇپ كەلگەن ۋاقتىدا شۇ چاغدا، ھە، ما كالامنىڭ ئۆزى نېمە ئىكەن، مۇبتىدا ئىكەن، بۇنىڭ خەبىرىنىڭ چۈشۈپ كېتىشى، ئا يەردىكى سوئالنىكى مانا قەرىنىسى بىلەن ئۇقتۇردۇق دەيتتۇق، مۇشۇنداق بىر قەرىنىچۇ بولۇشچۇ كېرەك دەيدۇ. مەسىلەن، ولئن سألتهم من خلق السماوات والأرض ليقولن الله دەيدۇ. ئەگەر، ھەي مۇھەممەد ئەلەيھىسسالام، سەن بۇ كاپىرلاردىن سوراپ باق. ئاسمان زېمىننى كىم ياراتتى دەپ سوراپ باق دەيدۇ. نېمە دەيدۇ ئۇلار؟ ھەرگىز مەن ياسىدىم دېمەيدۇ. نېمە دەيدۇ؟ ليقولن الله. جەزمەن ئاللا بىلەن قەسەمكى، بۇ ئاسمان زېمىننى ئاللا ياراتتى دەپ مۇشتاقچۇ دەيدۇ، دەيدۇ. ئەمما يەردە ليقولن الله دەپ مۇشتاقچۇ دېدى. يەنى جەزمەن بۇلار ئاللا دەيدۇ دېدى. بۇ يەردە ليقولن خلقهن الله، خلق الله، خلق الله، خلق الله دەپ خلق دېگەن بۇ يەردىكى بۇ مۇسنەتى چۈشۈپ كەتتى. شۇنداقمۇ چۈشۈپ كەتتى. بۇ يەر چۈشۈپ كېتىشى چۈنكى ئايەتتىكى سوئال رەسمىي ئالدىدا ئۆتتى. نېمە دېدى ئاللا تائالا؟ لئن سألتهم دېگەندىن كېيىن، لئن سألتهم من خلق السماوات، خلق دەپ كەلگەندىن كېيىن، يەنى ئاشۇ يەردە، ما يەردە خلقنىڭكى چۈشۈپ كەتكەنلىك، ئاشۇ يەردىكى مۇھەققەق سوئالنىڭ ئۆزىچە بولغانلىق، مانا بۇ ئۇقتۇرىدۇ دېدۇق. ئاندىن كېيىن شۇ يەردىكى سوئالنىڭكى خلقنىڭ چۈشۈپ كېتىشى، يەنى ليقولن خلقه الله دېگەن خلقنىڭ چۈشۈپ كېتىشى، ئاشۇنىڭ ئۈچۈن ئۇقتۇرغانلىق شۇڭا چۈشۈپ كەتتى دەيمىز. مۇشۇنداق قەرىنە بولۇش لازىم دەيدۇ ئەمدى. يەنە ياكى مۇقەددەر بىر سوئالغا جاۋاب بولۇش كېرەك. يەنى ئەمەلىيەتتە دېيىلمەيدۇ ئۇ سوئالنىڭ ئۆزىنى. ئەمەلىيەتتە يوق. لېكىن كۆڭلىمىزدە يەنە ئاشۇ يەردە بىر سوئال باركەنمىكى دەيمىز. شۇ سوئال ئاشۇ يەردە چۈشۈپ كەتكەن، مۇسنەتنىڭ ئۆزىگە ئۇقتۇرىدۇ دەپ مۇشۇنداق بىر قەرىنىچۇ بولۇشچۇ كېرەك دەيدۇ. مەسىلەن، نېمە دەپتۇ شائىر؟ ليبكى يزيد ذارع لخصومة دەپتۇ. يىغلانسۇن يەزىدقا دەپتۇ. يەزىدقا يىغلانسۇن دېگەندىن كېيىن بۇ سوئال كېلىدۇ. كىم يىغلايدۇ؟ دېگەندىن كېيىن سوئالغا جاۋاب بولۇپ كەلدىكى، نېمە دېدى؟ ذارع لخصومة دەپتۇ. مۇشۇ يەردە ذارع دېگەن گەپنىڭ ئۆزى نېمە بۇ؟ يەنى يبكي زارع دېگەن گەپ. يبكي زارع دېگەن گەپنىڭ ئۆزىدىن زارع مۇسنەد ئىلەيھ بولدى. ئۇنىڭكى مۇسنىدى يبكي دېگەنچە چۈشۈپ كەتتى. چۈشۈپ كېتىشنىڭ ئۆزىدە يۇقىرىدا من يبكي دەپ ئۇ سوئال ئۇ يەردە ئەمەلىيەتتە يوق. لېكىن كۆڭلىمىزدە، ھە، زەيدكە يىغلانسۇن دېگەن، كىم يىغلايدۇ دېگەن گەپ ھەممە ئادەم بىلىدۇ مانا، مۇقەددەر ئەنە كۆڭلىدە. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ نەرسە ئۈچۈن نېمە قىلدى؟ ئۇقتۇردى دەيدۇ. ئەمما يەنە مۇنداق كېلىدۇ. بۇ ليبكى يزيد ذارع لخصومة دېگەن گەپنىڭ ئۈستىدە. يىغلانسۇن يەزىدقا. بۇ بىر گەپ. زارع لخصومة ئۇ بىر گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە ليبكىنى بىز مەجھۇل كەلتۈردۇق. ليبكى دەپ. زارعۇننى مەپئۇل ما لم يسم فاعل كەلتۈردۇق. زارعۇننىڭكى ئۆزىنى مانا پېئىلى چۈشۈپ كەتكەن پائىل كەلتۈردۇق. ئۇنداق دېگەندىن كۆرە، سىز ئۇچاندا ئۇنداق دېگەندىن كۆرە، بۇ يبكىنى مەلۇم قىلىپ نېمە دېسىڭىز بولمامدۇ؟ ليبكي يزيد زارع لخصومة دېسىڭىز بولمامدۇ؟ تاشۇكى يىغلىسۇن يەزىدقا مانا خار بولغان ئادەم. داۋانى دەپ خار بولۇپ كەتكەن ئادەمنىڭ ئۆزى يىغلىسۇن دېگەن ما گەپنى دېسەك بولمامدۇ؟ نېمە ئۈچۈن بۇ يەردە مەجھۇل كەلتۈرۈپ، يەزىدۇ دەپ، ئۇنىڭ پائىلى چۈشۈپ كەتتى دەپ، ئۇنى مەپئۇل ما دەپ، ئۇنى پائىلنىڭ ئورنىغا ئەكەلدى دەپ، ئاندىكى زارىئۇننى ئۇنىڭكى ئۇ نېمىسى پېئىلى چۈشۈپ كەتتى دەپ، ئۇنچىۋالا جاپا تارتقاندىن كۆرە، ليبكي يزيد زارع لخصومة دېسەك، ئۇنداق بىر گەپ يوق ئەمەسمۇ؟ دېسە، ئەمدى شۇنىڭ كېلىدۇ. مەن سوئال مۇقەددەر بۇ يەردە. كەلگەندىكى دەيدۇ مۇسەننىپ، بۇ ليبكي يزيد دەپ، يبكىنى مەجھۇل ئوقۇشىمىزدىكى پەزىلىتىنىڭكى، مانا ئارتۇقچىلىقى، ئارتۇقچىلىقى، ئۇنىڭكى زىددىغىكى، ئۇ زىددى قاۋۇ، ئۇنىڭ زىددى ليبكي يزيد زارع. يزيدنىڭ ئۆزى مەلۇم ئوقۇپ، مەجھۇل قىلماي، يزيدنى مەپئۇل، زارىئۇنى پائىل قىلىپ ئوقۇشىمىزغا، ليبكي يزيد دەپ مەجھۇل كەلتۈرۈپ، مۇنداق ئوقۇشىمىزغا ئارتۇقچىلىقى تۆۋەندە بىر قانچە قىسىم دەيدۇ. شۇڭا بۇنى مۇشتاقچۇ دەيمىز دەيدۇ. نېمىشقا؟ بۇنىڭكى ليبكي يزيد زارعۇنغا ليبكي يزيد زارعۇننىكى، مانا ئۇنىڭكى ئارتۇق بولۇشىدىكى سەۋەبى ئىسنادنىكى تەكرار تېپىشى بىلەندۇر ئىجمالەن. ئىجمالەن. يەنى زەيدكە يىغلانسۇن دېگەندىن كېيىن، ھە، زەيدكە بىر يىغلايدىغان ئادەم بار دەپ سەل مۇجمەل بىر ئىسناد چىقتى دەيدۇ. ئاندىن كېيىن نېمە دېدى؟ زارىئۇن دېگەندىن كېيىن، ھە، يىغلايدىغان ئادەم كىم ئىكەن؟ مانا خار بولۇپ كەتكەن، بىچارە بولۇپ كەتكەن ئادەمكەن دېگەندىن كېيىن، تەپسىلىي ئۇنىڭدىن كېيىن نېمە قىلدى ئۇنى؟ ئۇنىچۇ بايان قىلدى. ئۇنداق بولغاندىن كېيىن، لىيەبكە يەزىدە زارىئۇن دېسە، ما گەپچۇ چىقمايدۇ دەيدۇ. زەيدكە دېگەن، ئەي، خار بولۇپ كەتكەن ئادەم دېسە، يىغلايدۇ دېگەن گەپ چىقتى دەپ بۇنى ئۇقتۇردى. شۇڭا ما يەردە ماندا بىر نۇقتا چىققانلىقى شۇڭا بۇنىچۇ مەجھۇل ئوقۇغىنىمىز ئەپزەلچۇ دەيمىز دەيدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن يەزىدۇ دېگەننىكى ئوقۇشنىكى كېلىشى بىلەن پەرز بولمىغان ھالەتتە. ئۇ چاغدا لىيۇبكە يەزىدۇ دەپ ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە يەزىدۇ دېگەن نېمە؟ ئۇ پائىلنىڭ ئورنىدا كەلگەندىكى كالامنىكى ئاساس تۈرىگە بولىدۇ. ئەمما نېمە بولۇپ كەلگەندە مەلۇم ئوقۇغان ۋاقىتتا لىيەزىدە، نېمە؟ لىيەبكە يەزىدە زارىئۇن دەپ ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە يەزىدە دېگەن مەپئۇل بولىدۇ. مەپئۇل دېگەن نېمە؟ پەرز كالامنىڭ ئۆزىنى ئوشۇق بىر نەرسە. چۈنكى كالامنى ۋۇجۇدقا چىقارغان نەرسە نېمە؟ مۇبتىدا خەبەردىن ئىككى نەرسە ۋۇجۇدقا كەلسە بولدى. مەپئۇلچۇ؟ ئۇ بولمىسىمۇ بولىدۇ. مەپئۇل بولمىسىمۇ بولىدۇ. ئانداق بولغاندىكىن مەن مۇشۇ ئېتىبار بىلەن، يەزىدۇ دەپ مەجھۇل ئوقۇۋاتىدۇ، لىيۇبكە دەپ، ئۇ يەزىدنىڭ ئۆزى ئاساس كالام تۈرككە ئايلىنىدۇ. تۈرككە ئايلانغاندىن كېيىن يەزىد دەپ مەپئۇل ئوقۇغان بولساڭ، ئۇ چاغدا نېمە بولۇپ قالدى بۇ؟ ئوشۇق بولۇپ قالدى. شۇڭا بۇ لىيۇبكە دەپ مەجھۇلنى ئوقۇشۇم سەۋەب شۇ دەيدۇ. ۋە يەنە ئۈچىنچى خىل پايدا. پائىلنىڭكى تونۇشنىڭكى بولۇشى بىلەندۇر، ئوشۇق بولىدۇ. بىر نېمەتنىڭ ھاسىل بولغان ئوخشاشكى كۆز تۇتۇلمىغان ئىدى دەيدۇ. كۆز تۇتۇلمىغان ئىدى. مەسىلەن، لىيۇبكە يەزىدۇ دېدۇق. يىغلانسۇن يەزىدقا دېدۇق. يەزىدقا دېگەندىن كېيىن، بۇ يەردە بۇ يەزىدقا يىغلانغاي دېگەندىن كېيىن، بۇ يىغلىنىش كىمدۇ؟ دەپ بولغۇچە ئارقىدىن بۇ شائىرنىڭ ئۆزى نېمە دېدى؟ زارىئۇن لىخۇسۇمەتىن دەپ، تىڭشاۋاتقان ئادەم كۈتمەستىنلا، كۆڭلى كۆيۈپ بولۇشامىز، ھە، بۇ يىغلىغان ئادەمنىڭ ئۆزى خارلانغان ئادەمكەن دەپ بولغاندىكىن، ھە، كۈتمەستىنلا پايدا كەلگەندىكىن، بۇنىڭ بىلەن نېمە بولىدۇ؟ ئۇ نېمە بولىدۇ؟ ئۇ پايدىچۇ بولىدۇ. ئەمما يىغلانسۇن يەزىدقا خارلانغان ئادەم دېسە بۇ گەپ چىقامدا؟ چىقمايدۇ. ھە، يەزىدقا يىغلانغان ئادەم دەپتۇ-دە، ئۇچۇ مۇشتاقچۇ ئۆتۈپ كەتتى دەيدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى كالامنىڭكى بېشى، لىيۇبكە يەزىدۇ دېگەن كالامنىڭ بېشى، مەن نېمە ئەمەس، تاماكا قوغۇچى ئەمەس، شۇ مەپئۇلنى نېمىنى، پائىلنى زىكىر قىلىشتا. يەنى نېمە دېگەن گەپ؟ زەيدكە يىغلانسۇن دېگەندىن كېيىن، ھە، نېمە دېگەن گەپ بۇ ئادەمنى؟ ھە، زەيدكە بىر ئادەم يىغلاپ، كىمنىڭ بولسا دېگەن. ئۇنداق شاققىدە زارىئۇن دېگەن، ھە، زارىئۇن يىغلاپ دېگەندىن كېيىن، يا گەپنىڭكى بېشىدا ئۇنىڭكى پائىل دېمىسىمۇ بولىدۇ دەپ ئۇنىڭغا نېمە قىلماي، تاما قىلغۇزمايدۇ. تاما قىلماي، كۈتمىگەن ۋاقتىمىزدا پائىل دېگەندىكى شۇ سەۋەبتىن بۇنى لىيۇبكە يەزىدۇ زارىئۇن دەپ ئوقۇش، لىيەبكى يەزىدە زارىئۇن دەپ ئوقۇش نېمە دەيمىز ئۇنى؟ ئەپزەل دەيمىز دەيدۇ ئەمدى. ۋە ئەمما زىكرۇھۇ فەلىما مەررە. خوش، ئەمما مۇسنەدنى تەرك ئېتىۋېتىشىمىزدىكى سەۋەبى ۋە ئۇنىڭكى بەزى ھېكمەتنى بۇ يەردىچۇ دېدۇق ئەمدى. مۇناۋچۇ بولدى دەپ. ھازىر ئۇ گەپچۇ تۈگىدى. ئەمدى ئىككىنچىسى كەلدۇق. ئەمما مۇسنەدنى زىكىر قىلىشىمىز. يەنى نېمىنى؟ جۈملىنىڭ ئىچىدە، كالامنىڭ ئىچىدە مۇسنەدنى چۈشۈرۈۋاتماي، ئۇ بار ھالەتتە ئۇ كالامنى شۇ قىلىش. نېمە ئۈچۈن مۇسنەدنى دەيمىز ئۇ يەردە دېسە، پەس نېمەرسىنىڭ جەھىتىدىكى نېمە قىلىپ كەتتى ئۇ؟ ئۆتۈپ كەتتى يۇقىرىدا. ئاشۇ نېمىدە؟ مۇسنەد ئىلەيھىدە. مۇسنەد ئىلەيھىدە ئۆتۈپ كەتكەن بىر مۇنچە نېمىلەر سەۋەب بار. نېمە دېدۇق؟ مۇسنەد ئىلەيھى زىكىر نېمىشقا؟ چۈنكى مۇسنەد ئىلەيھى زىكىر ئۇ كالامنىڭ ئەسلى. ئۇنىڭ چىقىپ كەتسە باشقا بىر ئامال يوق. ياكى ئۇ، ياكى بۇ دېگەنلىك جەھىتىدىن شۇ مۇسنەد ئىلەيھىنى ئايەت زىكىر قىلىپ ئۇ يەردە دەيمىز دېگەنتۇق. بۇنىڭدىمۇ مۇسنەدنى مۇشۇنداق دېيىشىمىز سەۋەب شۇ سەۋەبتىن شۇ بولىدۇ دەيدۇ. ياكى شۇنىڭكى جەھىتىدىكى تەيىن تاپىدۇ، شۇ مۇسنەدنىڭكى ئىسىم بولۇشى يا پېئىل بولۇشى. مانا مۇسنەد. شۇ مۇسنەدنىڭكى ئۆزى زىكىر قىلىمىز. ھە، مۇسنەد بولغان نەرسە پېئىل ئەمەس جۇمۇ، ئەمما ئىسىم. زەيدۇ قائىمۇن. ھە، مۇسنەد ئىلەي نېمە؟ ئىسىم ئەمەس، پېئىل. زەيدۇن يەقۇمۇ. ياكى قامە. دېگەن مۇشۇ گەپنى شۇ دەيمىز. ما ئىسىم ئەمەس، ما پېئىل بوپتۇ، پېئىل ئەمەس، ئىسىم بوپتۇ دېگەن ئۇقتۇرۇش ئۈچۈن مۇشتاقچۇ شۇڭا مۇسنەدنىچۇ دەيمىز. يەنى چۈشۈرۈۋاتماي دېيىش سەۋەب شۇ دەيدۇ. نېمىشقا؟ نېمىشقا دېسە، ئىسىم بولغانلىقى ئۈچۈن تۆۋەندە دەيدۇ. ئەمدى بۇ گەپ نېمە قىلدى؟ تۈگىدى. چۈنكى ئىسىم بىلەن مانا ئىسىم بىلەن جۈملىنىڭكى نېمىسى بار؟ پېئىلنىڭكى پەرقى بار. بۇنى ئوقۇدۇق نەھۋى ئىلمىدا. ئىسىم دېگەن نېمە؟ ئىسىم دېگەن بىر نەرسىنىڭكى يەنە بىر نەرسىنىڭ ئۈستىگە سابىت بولغانلىقىنى داۋاملىق بىلدۈرىدۇ. مەسىلەن، زەيدۇ قائىمۇن دېگەن گەپ، ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل مەنىسىدە زەيد ئۆرە تۇرغۇچىدۇر دېگەندىن كېيىن بۇ نېمە دېگەن گەپ بولدى؟ زەيد داۋاملىق ئۆرە تۇرۇپتۇ. مۇشۇنداق ئاش نېمە قىلغاندىن تارتىپ، تا ئاشۇ قوپقاندىن تارتىپ ھازىرغا قەدەر ئۆرە تۇرۇۋېتىپتۇ، بۇ مۇستەھكەم داۋاملىشىۋېتىپتۇ دېگەن گەپ. ئەمدى زەيدۇن يەقۇمۇ دېسىچۇ، زەيدۇن قامە دېسەك، پېئىل كەلتۈرگەن ۋاقىتتا پېئىل نېمە؟ ئۈچ زامان بار ئۇنىڭ ئىچىدىكى مەنە. مانا ئۆتكەنكى زامان، ھازىرقى زامان، كېلەچەك. ئۇنداق بولغاندىكىن بۇ زەيدنىڭ ئاخۇنىنىڭكى ئۆزى يەنە بىر مەنە پېئىلنىڭ ئىچىدە تەجەددۇت. زاماننى بىلدۈرۈش بىلەن بىرلىكتە بۇ مەنىنىڭ ئۆزى بۇرۇن بولماپتىكەن، ھازىر يېڭىدىن پەيدا بوپتۇ دېگەن گەپنى بىلدۈرىدۇ. مەسىلەن، زەيدۇ قامە دېگەن گەپ، زەيد ئۆرە تۇردى دېگەن گەپ، ئۆتكەنكى زاماندا ئۆرە تۇردى، ئۇنىڭ ئالدىدا نېمە قىلمىغانتى؟ ئۆرە تۇرمىغانتى، يېڭىدىن ئۆرە تۇرۇش دېگەن گەپنى پەيدا قىپتۇ دېگەن گەپ. ئەمما زەيد دېگەن ئىسىمچۇ، قائىمۇ دېگەن ئىسىمچۇ، بۇنى شۇ بىلدۈرمەيدۇ. شۇڭا بۇ يەردە نېمە قىلىمىز ئۇڭا؟ شۇڭا يا ئىسىمكەن ياكى پېئىلكەن دەپ، شۇڭا مۇسەننەد ئىلەيھى ئۇ يەردە زىكىرچۇ، مۇسەننەدنىڭ ئۆزى زىكىرچۇ قىلىمىز دەيدۇ. ئەمما بۇ گەپ مانا تۈگىدى. ئەمما مۇسنەدنى مۇپرەت كەلتۈرۈشىمىز. جۈملە كەلتۈرمەي. ئەمدى بىز نەھۋىي قائىدىدە ئوقۇدۇق. خەبەرنىڭكى ئۆزى مۇپرەت بولىدۇ ھەم بەزى ۋاقىتنىڭ ئۆزى جۈملە بولىدۇ دېدۇق. زەيدۇ قائىمۇن، يەنى مۇپرەت بولدى. ھەم خەبەرمۇ بولىدۇ، نېمە؟ جۈملىمۇ بولىدۇ خەبەرنىڭ ئۆزى دېدۇق. نېمە دەپ؟ زەيدۇن ئەبۇھۇ قائىمۇن. ئەبۇھۇ قائىمۇن دېگەن نېمە؟ جۈملە. زەيد، زەيدنىڭ ئاتىسى راۋان بولغۇچىدۇر يا ئۆرە تۇرغۇچىدۇر دېسەك، زەيدۇن دېگەن مۇپتىدا بولدى. ئەبۇھۇ قائىمۇن دېگەن نېمە؟ جۈملە خەبەر بولدى. ئەمدى جۈملە نېمە بولدى؟ خەبەر بولدى. ئانداق بولغاندىكىن بۇ يەردە دەيدۇ، جۈملىنىڭ ئۆزىنى مۇپرەت كەلتۈرۈشىمىز. جۈملە كەلتۈرمەي، زەيدۇن قائىمۇن، كاتىبۇن، ئاقىلۇن دەپ، بۇنداق مۇپرەت، يەنى جۈملە كەلتۈرمەي، مۇپرەت كەلتۈرۈشىمىز. نېمە ئۈچۈن؟ نېمە ئۈچۈن ئۇنداق كەلتۈرىمىز دېسە، فەلىكەۋنىھى. شۇ مۇپرەتنىڭكى، شۇ مۇسنەدنىڭكى سەۋەبى بولمىغانلىق جەھىتىدىن. ھۆكۈمنىڭكى كۈچلەندۈرۈشنى پايدا بەرمەسلىك بىلەن بىللە. زەيدۇن قائىمۇن دېگەن گەپ، زەيد ئۆرە تۇرغۇچىدۇر دېگەندىن كېيىن، بۇ زەيدكە يانىدىغان قائىمۇننىڭكى ئىچىدە زەيدنىڭكى ئالاقىدار بولغان، يا زەيدنىڭكى ئاتىسى، ئاپىسى ياكى پالانىسى دەيدىغان بىر نەرسە، خەۋەرچۇ يوق. ئۇ كىم ئۇ؟ ئۇ زەيدنىڭ ئۆزى بىۋاسىتە ئۆزى قىلغان. يەنى ئۆزى ئۆرە تۇردى، ئۆزى يېدىچۇ بولىدۇ. ئەمما زەيدۇن قائىمۇن ئەبۇھۇ ياكى زەيدۇن ئەبۇھۇ قائىمۇن دېسەك، ئۇ چاغ نېمە بولىدۇ؟ زەيد، مانا زەيدنىڭكى ئاتىسى ياكى ئاپىسى ياكى ئايالى ياكى تۇغقانى ياكى دوستى، بۇ نېمە ئۇ؟ ئۆرە تۇرغۇچىدۇر دېگەندىكىن، بۇ يەردە ئۆرە تۇرغۇچى زەيد ئەمەس. زەيدكە ئالاقىدار بولغان، چېتىشلىق بولغان يا ئاتا-ئىنىسى ياكى ئاغىنىسى تۇغقىنى بولىدۇ. مانا مۇشۇنداق بولمىغانلىقى ئۈچۈن، مۇشۇنداق بولماي، خەۋەرنىڭ ئۆزى بىۋاسىتە زەيد چېتىلغانلىقى ئۈچۈن، شۇڭا ئۇ يەردە نېمىنى كەلتۈرىمىز؟ ئۇ يەردە مۇپرەتنى كەلتۈرىمىز. ئەمما شۇ خەۋەرنىڭ ئۆزى زەيدكە چېتىلماي، ئۇنىڭكى تۇغقانلىرى ئالاقىدار بولغان، سەۋەبى دېگەن ئالاقە دېگەن گەپ. يەنى ئەبۇھۇ قائىمۇن دېگەن، ئەبۇ دېگەن زەيدنىڭكى ئاتىسى ياكى ئەخۇھۇ ياكى زەۋجەتۇھۇ ياكى بىنتۇھۇ دېسەك، ئۇ چاغىمىزدا ئاشۇ ئەبۇھۇ، بىنتۇھۇ، ئەخۇھۇ دېگەن گەپنىڭ ئۆزى زەيدكە سەۋەبى، يەنى ئالاقىسى بولغان بىر ئادەم بولىدۇ. مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغىمىزدا بۇنىڭغا ئاندىن كېيىن ئۇ مۇپرەتنى، ئۇ مۇسنەدنى جۈملە كەلتۈرىمىز. مانا مۇشۇنداق بولمىغانلىقى ئۈچۈن، شۇڭا مۇسنەدنى نېمە كەلتۈرىمىز بۇ يەردە؟ مۇپرەتچۇ كەلتۈرىمىز. يەنە بىرسى ئاندىن كېيىن، ئايەتتىكى ھۆكۈمنى كۈچلەندۈرۈش بولمىغانلىقى ئۈچۈن، زەيدۇن قائىمۇن بىلەن زەيدۇن ئەبۇھۇ قائىمۇننىڭكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا ھۆكۈمنى كۈچلەندۈرۈشىدە ئالاھىدە پەرق بار. زەيدۇن قائىمۇن دېگەن گەپ، زەيد ئۆرە تۇرغۇچى بولدى. قىيام زەيدكە سابىتلىق قىلدۇق، تۈگىدى بىر قېتىم. ئەمما زەيدۇن ئەبۇھۇ قائىمۇن دېگەن ۋاقتىدا زەيد بىر مۇبتىدا، ئەبۇھۇ قائىمۇن جۈملە خەۋەر بولغان، بۇنىڭ ئوتتۇرىسىدا ئانى ئىسناد قىلدۇق، بىر نىسبەت بولدى. ئۇنىڭدىن كېيىن ئەبۇھۇ قائىمۇن دەپ، يەنە ئۇ مۇبتىدا، يەنە ئۇنىڭدىن قائىمۇن، يەنە خەۋەر بولغان ئىككى مۇسنەد ئىسناد بولدى. ئۇنداق بولغاندىكىن ئىككى ۋايەنىڭ ئۆزىدە بىر ۋايە قارىغان ۋاقىتتا كۈچلۈك. شۇڭا بۇ يەردە ئىككى خىل ئىسناد بار. ئەمدى زەيدۇن قائىمۇندا ئۇنداقچۇ گەپچۇ يوق. بولمىغانلىقى ئۈچۈن كۈچلەنمەپتۇ دەپ، ئاشۇ دەپ قويۇش ئۈچۈن شۇڭا ئاشۇ مۇپرەتچۇ كەلتۈرىمىز دەيدۇ. ئەمدى بۇ يەردە سەۋەبىنى ئۇقماق تەس. ئۇقماق تەس بولغاندىكىن مۇسەننىپ دەيدىكى، مەقسىتىمىز ما يەردىكى سەۋەبى بىلەن بولغان. سەۋەب دېگەن نېمە؟ ما بولسا ما بولىدۇ، ما بولمىسا بولمايدۇ دېگەن گەپ ئەمدى بۇ. ما يەردە دەيدۇ، مائانى ئۆلىمالىرىمىزنىڭ كۆز قارىشىدىكى سەۋەب دېگەن نېمە بولىدۇ دېسە، سەۋەب بىلەن بولغان مۇرادىمىز زەيدۇن ئەبۇھۇ مۇنتەلىقۇننىڭكى ئوخشىشىدۇر. نېمە ئوخشىشى دېگەن گەپ؟ يەنى زەيدۇ دېگەن مۇبتىدا، ئۇنىڭكى خەبىرى ئەبۇھۇ مۇنتەلىقۇن دەپ جۈملە خەبەر بوپتۇ. جۈملىنىڭ ئىچىدە مۇبتىداغا يانىدىغان، چىگىدىغان ھۇ دەپ زىمىر بوپتۇ. زىمىر بولغان بولسا، ئۇ چاغدا ئۇنىڭكى ئاتىسى بولىدۇ، ئەنە، ئاپىسى ياكى نېمە بولىدۇ. بۇنداق كەلسە، ئۇنى سەۋەبى دەيمىز، مانا ئۇقۇپ قېلىڭ. دەپ مۇشتاقچۇ دەيدۇ، دەيدۇ ئەمدى. ئەمما كەۋنۇ پەئلى، ئەمما كەۋنۇ پېئلەن. ئەمدى يۇقىرىدا، ئايەتتە دېدى. ئەمدى بۇ يەردىكى زىكىر قىلىشىمىز، يۇقىرىغا ئۆتۈپ كەتكەن جەھەتتىن ياكى ئىسىم بولسۇن يا پېئىل بولغانلىق جەھەتتە زىكىر قىلىمىز دېدۇق. بۇ گەپ تۈگىدى. ئەمما يەردە نېمە ئۈچۈن مۇسنەتنىڭ ئۆزىنى پېئىل كەلتۈرىمىز؟ ئىسىم كەلتۈرسە بولمامدۇ دېسە، ئەمما مۇسنەتنىڭكى پېئىل بولۇشى. نېمە ئۈچۈن پېئىل بولىدۇ دېسە، پەلى تەقيىد، پە چىككەنلىك جەھىتىدىن. مۇتەكەللىم، يەنى گەپ قىلغان ئادەم ئۆزىنىڭ گېپىنى، مۇسنەتنىڭكى ئۆزىنى چىككەنلىك جەھىتىدىن ئۈچ زاماننىڭ بىرىگە. شۇ پېئىل كەلتۈرگەن گەپ. نېمە قىلىدۇ؟ مۇبتىدا بولغان نەرسىنىڭ ئۆزى ئۈچ زاماننىڭ بىرىگە بولىدۇ. مانا ئەمەلىيەتتە بولغان چاغ يا كېلەچەك، ياكى ھازىر، ياكى ئۆتكەن. شۇ ئېتىبارى بىلەن شۇ يەردە نېمە قىلىدۇ؟ ئەگەر كېلەچەك زامان بولسا، ئىستىقبال، مۇزارى كەلتۈرىدۇ. ھازىر بولغان بولسا، ھال كەلتۈرىدۇ. ئۆتۈپ كەتكەن بولسا، مازىچۇ كەلتۈرۈپ، شۇ پېئىل كەلتۈرىدۇ مۇسنەتنى. شۇ سەۋەبتىن دەيدۇ. مانا بۇنداق كەلتۈرۈشى ئۈچ زاماننىڭكى بىرىگە چىككەنلىك جەھىتىدىن ئەڭ قىسقا يول بىلەن. قانداق قىسقا يول؟ ئۇ چاغدا زەيدۇن قامە دېگەن نېمە دېگەن گەپ؟ زەيدۇن تۇردى، بۇ زەيد دېگەن نېمە دېگەن گەپ؟ ھە، ئۆتكەنكى زاماندا تۇرۇپ بوپتۇ دېگەن گەپ ئوقۇيمىز. ئۇ چاغدا بۇ گەپ زەيدۇن قامە نېمە؟ مىن قەبلى ھازال ۋاقىت دېگەن گەپتىن زەيدۇن قامە دېگەن نېمە ئۇ؟ زەيدۇن قائىمۇن مىن ھازال ۋاقتى دېگەن گەپتىن نېمە ئۇ؟ قىسقا. زەيد مۇشۇ ۋاقىتتىن بۇرۇن ئۆرە تۇرغۇچىدۇر دېگەندىن كېيىن، يەنى ئۆرە تۇردى دېگەن گەپتىن زەيدۇن قامە دېگەن نېمە؟ قىسقا. قىسقاندىكى بۇنى ئويلاپ بۇ ئادەم بىلگەن، ئۆتكەن زامان بوپ تۇرۇپتۇ دېگەن گەپ بۇ بولدى. شۇڭا بۇ مەقسەت قىلغان شۇ پېئىل كەلتۈرىدۇ. مەن نېمىنى؟ تەجەددۇدنى پايدا بېرىش بىلەن. پېئىلنىڭ ئۆزىنى بىز نېمە دەپ ئوقۇدۇق؟ پېئىل بىر خىل نەرسىنىڭ پەيدا بولغانلىقىنى ۋە يېڭىلانغانلىقىنى، ئۈچ زاماننىڭكى بىرىدە بىر نەرسىنىڭ يېڭىلانغانلىقىنى بىلدۈرىدۇ دەپ ئوقۇدۇق. ئۇنداق بولغاندىكىن، پېئىلنىڭكى ئۆزىدە زەيدۇن قامە دەپ كەلسە، يا زەيدۇن يەقۇمۇ، يا زەيدۇن يەقۇمۇ دەپ ھازىر تۇرۇۋاتىدۇ دەپ كەلگەن بولسا، زەيد ئۆتكەنكى زاماندا ئۆرە تۇرماپتىكەن. ئۆرە تۇرماپتىكەن، زەيدۇن قامە دېگەن ۋاقىت ئۆزىدە. ئۆتكەنكى زاماندا بۇرۇن ئۆرە تۇرماپتىكەن، ھازىر ئۆرە تۇرغان ئىشنى يېڭىدىن پەيدا قىلىپ، يېڭىدىن نېمە قىپتۇ؟ پەيدا قىپتۇ. ئۆتكەن زاماندا ئۆزى پەيدا قىپتۇ، يېڭىدىن. بۇرۇن قىلماپتىكەن دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. مەسىلەن، زەيدۇن يەقۇمۇ دېسە نېمە دېگەن گەپ؟ زەيدۇن ئۆرە تۇرىدۇ دېگەن نېمە گەپ؟ كېيىنكى زاماننىڭ ئۆزىدە، مانا ھازىر ئۆرە تۇرمىدى، ئۆرە تۇرمىدى. ئۆرە تۇرمىغاندىكى كېيىنكى زاماننىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۆرە تۇرۇشتىن ئىبارەت بولغان ئىشنىڭ ئۆزى يېڭىلايدۇ، يېڭىدىن پەيدا قىلىدۇ دېگەنلىكى ئۈچۈن شۇڭا نېمە قىلىدىغان گەپ؟ ئۇ مۇسنەتنىڭ ئۆزى پېئىل كەلتۈرۈش سەۋەبچۇ شۇ دەيدۇ. مەسىلەن، شائىرنىڭ سۆزىگە ئوخشىغان. وكلما وردت عكاظا قبيلة بعثوا إلي أريفهم يتوسم دەپتۇ. ھەر ۋاقىتتاكى كەلسە ئۇكاز دېگەن بىر يەرمەنكە قىلىدىغان بازارنىڭ ئۆزىگە بىر قەبىلە كەلسە. ئەمدى ئەرەب يېرىم ئارىلىدا ئىسلام دىنى بارلىققا كېلىشتىن بۇرۇن مەككە رايونىنىڭ ئۆزىدە تۆت دانە، تۆت مەۋسۇمدا ياكى شۇ ھەج مەۋسۇمىنىڭ ئۆزىدە بولىدىغان بىر بازار باركەن. پۈتۈن ئەرەبلەرنىڭ ھەممىسى شۇ ۋاقىتتا كېلىپ، يىللىق ئىشنى ئاشۇ يەردە قىلىپ، ئېلىپ، سېتىپ كېتىدىغان. بۇنىڭكى بىرسى ئۇكاز، يەنە بىرسى مەجاز، يەنە بىرسى زىل مەجەننەمۇ مۇشۇ. مانا مۇشۇ ناملىق بىر بازار بار. بۇ بازارنىڭ ئۆزى ھەج، ئۇ چاغدا ھەج قىلىدۇ، ھەجدىن بۇرۇن بەزەنلىرى، بەزىدىن كېيىن ياكى ھەجدىن تۈگەپلا. مۇشۇنداق قىلغان بىر بازار بار. چۈنكى ئادەمنىڭ ھەممىسى يىغىلىپ ئاشۇ يەردە قىلىۋالغان گەپكەن. مانا بۇ ئادەم دەيدۇ، ھەر قانداق ۋاقىتتا ئۇكاز دېگەن جايغا، بازارنىڭ ئۆزىگە بىر قەبىلە كەلسە، مانا ئەۋەتىدۇ ئۇلار ماڭا ئۆزىنىڭكى نېمىلىرى، جاسۇسلىرى. ئەرىپەھۇم. ئۆزىنىڭكى ئالدىن ئالا ئىشنى ئۇقۇپ تۇرغان ئادەملەرنى، ئۇقىدىغان ئادەملەر شۇ. يەنى مەسئۇللىرى ياكى. مانا مۇشۇنى ئەۋەتىدۇ، ھالىتىكى نېمە قىلىدۇ، سىنچىلاپ قالايدۇ بۇ ئادەم. دەيدۇ. مەن مانداق مەشھۇر ئادەم دېمەكچى. مېنىڭكى مەشھۇرلۇقۇمدا ھەر قانداق ۋاقىتتا ئۇكاز دېگەن بىر شەھەرگە، نېمىگە، بازارغا ئادەم كەلسە قەبىلىدىن، ھەممە ئادەم، بىز مۇنداق بىر ئادەم ئاڭلىغانتۇق، سەن ماڭا بىر بېرىپ قاراپ باققىن، قانداق ئادەم دەپ مۇشۇنداقچۇ ئەۋەتىدۇ دەپتۇ. دېگەندىن كېيىن بۇ يەردە ۋەرەدەت دەپ بۇ ئادەمنىڭكى ئۆزى بۇنىچۇ كەلتۈرۈپتۇ. كەلتۈرگەندىن كېيىن ھەر ۋاقىتنىڭ ئۆزىدە يېڭىدىن يېڭىدىن قەبىلە كەلسە دېگەن گەپ. بۇ نېمە؟ يېڭىدىن يېڭىدىن مۇشۇنداق كەلسە دېگەن گەپ. مانا يەتەۋەسسەمۇ دېگەن گەپ. ھالىتىكى سىنچىلاپ قاراي دېگەن گەپ. ئاشۇ ئادەم كەلسە ھازىر نېمە قىلىدۇ؟ سىنچىلاپ مۇنداق يېڭىدىن يېڭىدىنچۇ قارايدۇ. بىردەم ئۈستۈمگە، بىردەم يېنىمغا دېگەن گەپ بولدى. شۇڭا يەتەۋەسسەمۇ دەپ مۇنداق پېئىل مۇزارى كەلتۈرۈش سەۋەب مانا مۇشۇ دەيدۇ ئەمدى. ۋە ئەمما شۇ مۇسنەدنىڭكى ئىسىم بولۇشى. خوش، ئەمما پېئىل كەلتۈرۈش سەۋەبنى ئۇقتۇق مۇسنەدنى. ئەمما مۇسنەدنى نېمە ئۈچۈن ئىسىم كەلتۈرىمىز؟ مۇنتەلىقۇن، قائىمۇن، ئالىمۇن، بىلمە دەپ. بۇنىڭ سەۋەب نېمە ئۈچۈن؟ دەيدۇ. زادى نەھۋىدە زادى كەلتۈرىمىز تۈگەيدۇ، ئۇنىڭ سەۋەبىنى سۆزلىمەن. مانا ئىلىم مانى شۇنى سۆزلەيدىغان گەپ. نېمە ئۈچۈن ئىسىم كەلتۈردۇق دېسە، پەرز شۇ ئىككى ئىشنىڭكى بولمىغانلىقىنى پايدا بەرگەنلىكى ئۈچۈن. شۇ ئىسىم كەلتۈرىمىز. ئىككى ئىش قاۋۇ. بىرسى ئۈچ زاماننىڭ بىرىدە بولماپتۇ. يەنە بىرسى تەجەددۇتچۇ بولماپتۇ دېگەن نېمە گەپ. شۇ ئىككىسى يوقكەن ما گەپ. مەسىلەن، نېمە گەپ؟ زەيدۇ قائىم دېگەن گەپ. زەيد ئۆرە تۇرغۇچىدۇر دېگەندىن كېيىن، بۇ يەردە ئۆتكەنكى زامانمۇ، ھازىرمۇ، كەلگۈسىمۇ، ئۇنىڭ قەتئىي نەزەر. زادى ئۆرە تۇرۇپلا دېگەن گەپ. يەنە بىرسىگە تەجەددۇت ئەمەس، سۇبۇت. يەنى زەيد ئۆرە تۇرغۇچى داۋاملىق ئۆرە تۇرۇۋېتىپ بۇ ئادەم شۇ پەيدا بولغاننى تارتىپ دېگەنچۇ مۇشۇنداق نېمە بولغان بولىدۇ؟ گەپچۇ بولغان بولىدۇ. شۇ سەۋەبتىن شۇڭا زەيدۇن قامە ياكى يەقۇمۇ دېمەي، قائىمۇن دېيىشتىكى ئىسىم كەلتۈرۈش سەۋەبچۇ مانا مۇشۇ دەيدۇ. مەسىلەن، شائىرنىڭ سۆزىگە ئوخشىغان. لا يالف الدرهم المضروب سرتنا، لكن يمر عليها وهو منطلق دەپتۇ. مانا تۇرمايدۇ. كۆنمەيدۇ. مانا ئۇرۇلغان دىرھەم بىزنىڭكى يانچۇقىمىزغىچە كۆنگىلى ئۇنىمايدۇ دەيدۇ. ئەلەپە يالىپ دېگەن، مانا، كۆندى، قاملاشتى، تۇرۇپ قالدى دېگەن مەنىدە. يەنى ئۇلپەت دېگەن گەپنىڭ ئۆزى بىر-بىرسى ئارىلىشىپ، ھەمكارلىشىپ ئۆتتى دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئۇرۇلغان كۈمۈشنىڭ ئۆزى بىزنىڭكى يانچۇقىمىز كۆنۈك ئەمەس دەيدۇ. كۆنمەيدۇ دەيدۇ. قانداق قىلىدۇ؟ لېكىن ئۆتىدۇ، بۇ كۈمۈش پۇل شۇ يانچۇقىمىزغا ئۆتۈپ كېتىدۇ. گويا شامال بىر ئادەم يېنىدىن شۇنداق غىپ ئۆتۈپ كەتكەندەك ئۆتۈپ كېتىدۇ. ۋەھۇۋە مۇنتەلىقۇن. ۋاھالۇكى بۇ كۈمۈش پۇل راۋان بولغۇچىدۇر. راۋان بولۇپ نېمە قىلىدۇ؟ شىپ ئۆتۈپ كېتىپ داۋاملىشىدۇ بۇ، دەيدۇ. شۇڭا يەنتەلىقۇ دېمەي، مۇنتەلىقۇن دەپ ئەكېلىشنىڭ سەۋەب نېمە ئۈچۈن؟ چۈنكى ئۇ ئالتۇن كۈمۈشنىڭ پۇلىنىڭكى ئۆزى يانچۇقتا ئاش داۋاملىق تۇرماي كېتىشىمىز داۋاملىق ئۇ. سۇبۇت ئۇ. يا ئۆتكەن زاماندا بولۇپ، يا كەلگۈسى بولماقچى، ياكى بولمايدۇ، يېڭىدىن پەيدا بولماقچى ئەمەس. داۋاملىق ئاشتاق بولىدىغان بىر ئادىتى بار. ئادەت بولۇپ كەتتى بۇنىڭغا دەپ ئۆزى داڭلاپ ئەمدى. مەن مۇنداق سېخىي ئادەم. بۇنى مۇنداق ساقلاپ قويۇپ، يانچۇقۇمنى ئىچىگە تىقىپ قويۇپ، ئۇنداقچۇ قىلمايمەن دەپ دەپتۇ. شۇڭا مەن مۇنتەلىقۇننى، مانا يەنتەلىقۇ ياكى تەلەقە دېمەستىن، مۇنتەلىقۇن دەپ ئىسىم كەلتۈرۈش سەۋەبچى مېنى مۇشۇ دەيدۇ ئەمدى. ۋە ئەمما تەقيىدۇل پېئلى بى مەپئۇلىن ۋە نەھۋىھى پەلىتەربىيەتىل پائىدەتى. خوش. ئۇنداق بولغاندىكىن، مۇسنەد بولغان خەبەرنىڭكى ئۆزىنى مانا، پېئىل كەلتۈرۈش، ئىسىم كەلتۈرۈش، زىكىر قىلىش، ھەزىپ قىلىش دېگەندەك مۇشۇنداق سەۋەبلەرچۇ بىلدۇردۇق. بۇنىچۇ بىلدۇق. بىلگەندىن كېيىن، ئەمما پېئىلنى تەقيىد قىلىش. ئەمدى كالام بولغاندىن كېيىن ھەر قانداق ۋاقىتتا كالامنىڭ ئۆزى مۇسنەد، مۇسنەد ئەييەن بولىدۇ. پېئىل بولغاندىن كېيىن جەزمەن ئۇنىڭكى لازىم پائىل بولىدۇ. بۇ لازىم. ئىككىسى قوشماق. ئۇ پېئىلنىڭ ئۆزى پائىلسىز ۋۇجۇدقا چىقمايدۇ. بۇ ھەممىسى نېمە؟ ئىقرار. ئۇنداق بولغاندىن كېيىن ئەمدى بۇ يەردە دەيدۇ، پېئىل بولغاندىن كېيىن توغرا، پائىل بولۇشى زادى كېرەك. بەزى پېئىللار بار، پېئىل بىلەن قالماي مەپئۇل كېتىپ قالىدۇ. ياكى زەرپ بولىدۇ، ياكى ھال بولىدۇ، ياكى ماكان بولۇپ قالىدۇ. بۇ نېمە ئۇ؟ پېئىلنىڭكى ئۆزى لازىم بولسىمۇ، لازىمدىن باشقا مەپئۇل مۇتلەق، مەپئۇلۇن بىھ، مەپئۇل ھال، مۇشۇنداقچۇ كېتىپ قالغان ئىش بار. بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مۇسنەد بولغان پېئىلنىڭ ئۆزى نېمە ئۈچۈن مۇشۇنداق ئۇنىڭغا مەپئۇل ئەكەلىمىز، ئۇنىڭغا ئىسىم زامان ئەكەلىمىز، نېمە ئۈچۈن ئىسىم ماكان ئەكەلىمىز، بۇنىڭكى نېمە ئۈچۈن ئەكەلىمىز بۇنى دەيدۇ. ئەمما دېگىنى شۇ. ئەمما پېئىلنى چىگىش، مەپئۇلغا چىگىش ۋە مەپئۇلنىڭ ئوخشىغان مەپئۇل مۇتلەق، مەپئۇلۇن بىھى، مەپئۇل مەئە دېگەنىدەك مۇشۇ نەرسىگە چىگىپ، مۇشۇ، چۈنكى بۇنىڭكى ئامىلى نېمە دېدۇق؟ ھەممىسىنىڭكىدە پېئىل دېدۇق. شۇ ئانى چىگىلدى دەيمىز. مانا مۇشۇنداق چىگىپ ئەكىرىپ، ئۇنىڭكى مەپئۇلۇن بىھىسىنى ۋا ئەكېلىشىمىز، ئىسىم ماكان، ئىسىم زامان، بۇنى ئەكېلىشىمىز، زەرپ قىلىپ ئەكېلىشىمىز سەۋەب نېمىشقا؟ پايدىنى تەربىيەلىگەنلىك جەھەتتىن. ئۇ يەردە نېمە بار؟ بىر پايدا بار. مەسىلەن، زەرەبە زەيدۇن دېسە، زادى تامام بولدى. ئۇردى زەيد، ھە، زەيد ئۇرۇپتۇ بولدى. ئەمدى بۇ يەردە زەرەبە كىم ئۇردى، كىم ئۇرمىدى، بۇنىڭغا كارى يوق. ئەمما نېمە دەپتۇ ئۇ ئادەم؟ زەرەبە زەيدۇن ئەمرەن دېسە، ئۇردى زەيد ئەمراخۇننى دېگەندىكىن، ھە، ئۇرۇزى زات تاياق يەپتۇ زەيد. ئەمما ئۇرغان ئادەم كىمتى ئۇنى ئۇقمايتتى، ئاندىن كېيىن ئەمرەن دېگەندىكىن، نېمە، ئۇرغان ئادەم كىم ئىكەن؟ ئەمراخۇن ئۇرۇلۇپتۇ. زەيد ئۇرۇۋېتىپ زات ئەسكى بولغاندىكىن دەيدىغان گەپ. ئاندىن كېيىن ئەمرەن دېگەن، ھوي، ئەمراخۇن ئۇرۇپتۇ، ۋاي، ئاشۇنى ئۇرۇپتۇما؟ دەيدىغان گەپ. شۇ پايدىنىڭ جەھىتىدىن مۇنداق. ئاندىن كېيىن نېمە دەيدۇ ئاندىن كېيىن؟ ھوي، زەيد ئاخۇن ئەمراخۇن ئۇرۇۋېتىپتۇ. نەدە؟ بازاردا. يا ئايەردە، ئايەردە. قاچان؟ ئۆتكەنكى زاماندا، تۈنۈگۈن يا بۈگۈن دېسە، شۇڭا ئانىڭدا دېيىشتە مۇشۇنداق بىر پايدا بار يەتكۈزەي دەپ، شۇڭا ئايەردە ئىسىم پايىل، نېمە، مەپئۇل، زەرپ، ئاشۇنداق ئەكىلدىكى سەۋەبچۇ شۇ. شۇنى دەپ شۇڭا پېئىلنىڭ ئۆزىنى ئاشۇنداق قايتىپچۇ ئەكېلىدۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە پېئىلنىڭكى ئۆزى ئۇ پائىلدىن باشقا بولغان ئاشۇ مەپئۇللارنىڭكى ئۆزى نېمە دەيدىكەنمىز، ئۇنى ئەكەس قەيت قىلدۇق دەيمىز. قەيت قىلغاندىن كېيىن، يەنى ئۇرۇشنىڭ ئۆزى بازاردا بوپتۇ. قەيت بولدى. مۇتلەقتا ئۇنى دېمىگەن بولسا، ئۇرۇشنىڭ ئۆزى تۈنۈگۈن بوپتۇ ياكى بۈگۈن بوپتۇ دېگەندىن كېيىن، ئۇ چاغدا، ھە، ئۇرۇش بازاردا ئۇرۇپتۇ دېگەندىن كېيىن، قاچان قىلغاندۇ ئۇنى مۇتلەق. بۈگۈن قىلدىمۇ، تۈنۈگۈن قىلدىمۇ، ئۇ مۇتلەق. ئەمدى بۇ يەردە ئاپىرىپ بازاردا قىپتۇ ياكى پالان يەردە قىپتۇ يا بۈگۈن قىپتۇ دېگەندىن كېيىن، ھە، ئۇرۇشنىڭ ئۆزى مۇشۇ ۋاقىتتا بوپتۇ دەپ ئۇنى قەيت قىلىپ قويدۇق. ئامچۇ قىلماي. ئۇنداق بولغاندىكىن بۇ يەر نېمە بولدى؟ مەپئۇللارنىڭ ئۆزى زىبەر ئوقۇلغان نەرسىنىڭ ئۆزى، پېئىلنى نېمە قىلىدىكەن؟ ئۇ چاغدا قەيت قىلىپ قويىدىكەن. قەيتچۇ قىلىپ قويدى، مۇتلەقچۇ قىلماي. ئۇنداق بولغان بۇ يەردە بىر گەپ چىقىدۇ. ئۇنداق بولغاندىكىن زىبەر ئوقۇلغان نەرسىنىڭ ئۆزى پېئىلنى قەيت قىلغان بولسا، ئىسىم نېمە بار؟ پېئىل ناقىس بار. پېئىل ناقىس نېمە دەيسىز؟ كان زەيدۇن قائىمەن دە. قائىمەننىڭ ئۆزى كان قەيت قىلىپ قويامدا ئۇ چاغنىڭ ئۆزىدە. بولدى زەيد دېگەن گەپ. بولدى زەيد ئۆرتۇغۇچ بولدى دېگەن گەپ. نېمە دېگەن گەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئۇ قائىمەننىڭ ئۆزى، ھېلىقى زەيد كاننىڭكى ئۆزى بولغان پېئىلنىڭ ئۆزىنى مانا قەيت قىلىپ قويغان بولامدۇ يا بولمامدۇ دېسە دەيدۇ بۇ يەردە مۇسەننىپ. مۇقەييەت كان زەيدۇن مۇنتەلىقىننىڭ ئوخشىشىدا، مانا، ئوخشىشى دېگەن نېمە گەپ؟ يەنى بىر پېئىلنىڭ ئۆزى ئەپئال نېمىگە؟ مۇبتىدا خەۋەرگە كىرىپ، بۇ ئەپئال ناسىخ بوپتۇ. يەنى مۇبتىدا خەۋەرنى ئۆزگەرتىۋېتىپ، بىدەم پەش، بىدەم زېر، مۇبتىدا خەۋەرنى يوقىتىۋېتىپ، ئىسمى خەۋەر بوپتۇ. مۇشۇنداق پېئىللارنىڭكى ئوخشىشى دېمەكچى. ئۇنداق بولغاندىكىن، زەيدۇن نېمە؟ ئەپئال قۇلۇپ. ھەممىسى بۇنىڭ ئىچىگە كىرىدۇ. مانا مۇشۇنىڭغا ئوخشايدىغان مۇقەييەت، ئۇ مۇنتەلىقتۇر. بۇنى ئوقۇپ قويۇڭ. نېمە ئۇ؟ مۇنتەلىق. ئەمەس، كانىچۇ ئەمەس. مۇقەييەت. مۇقەييەت مۇنتەلىقچۇ ئەمەس. يەنى، زەيدۇن زەرەبە ئەمرەندە، ئاۋۇ ئەمرەننى زەيد زەرەبەن ئۇ قايتقان نەرسە نېمىتى؟ نېمىتى؟ ئەمرەنتى. ما كان زەيدۇن قائىمەندىكى قايتقان نەرسە نېمە ئەمەس؟ بۇ يەردە قائىمەن، زەيد كان، نېمە؟ كان زەيدۇن مۇنتەلىقەندىكى مۇنتەلىقچۇ ئەمەس. زەرەبە زەيدۇن ئەمرەندە، زەيدنى ئەمراخۇننى ئۇرۇپتۇ دېگەندىن كېيىن، باشقا ئادەم ئۇرماپتۇ دەپ قايتىپ ئالدى. بۇ يەردىكى ئۇ مۇقەييەت بولسىمۇ، لېكىن كان زەيدۇن مۇنتەلىقەندىكى مۇقەييەت نېمە ئۇ؟ مۇقەييەت نېمە بولغان نەرسە؟ مۇنتەلىق. مۇنتەلىق نېمە قىلدى ئۇنى؟ قەيتچۇ قىلدىكى ئەمەس، كانىچۇ ئەمەس. يەنى زەيد راۋان بوپتۇ دېگەن گەپ، زەيد راۋان بولغۇچىدۇ دېگەن گەپ، ھە، كانى كېپلا، ھە، ئۆتكەن زامان بوپتىكەن. يەكۇنۇ دېسەك، بولىدۇ زەيد راۋان بولغۇچى دېسەك، ھە، بۇندىن كېيىن كىم بوپتىكەن دەپ، كانىنىڭكى ئۆزى بۇ نېمىنى ئانىچۇ قەيتچۇ قىلماپتۇ. بۇنىچۇ ئۇقۇپ قويۇڭ. دەيدۇ ئەمدى. نېمىشقا؟ چۈنكى ئەپئال ناقىس دېگەن گەپنىڭكى ئۆزىنى بىز ئوقۇدۇق ئەنە. ئەپئال ناقىس دېگەن مۇبتىدا خەبەرگە كىرىپ، مۇبتىدا خەبەرگە كىرىپ، خەبەرنىڭكى ئۆزىنى مۇبتىداغا سابىت بولغانلىقىنى ئۇقتۇردى دېدۇق. شۇنداقمۇ؟ ئۆتكەن زامان ئۇقتۇردى دېدۇق. ئۇقتۇرغاندىن كېيىن ئۇ زەيدۇننىڭكى ئۆزى، زەيدۇن قائىمنىڭ ئۆزى بۇرۇنمۇچۇ بارتى. زەيد نېمە قىلدى؟ ئۆرتۇغۇچى دېگەن گەپتى. يەنى بۇ مۇتلەق بولۇپ، ئىلگەركىمۇ يا كېيىنكىمۇ بۇنىچۇ نېمە قىلدى بۇنى؟ بۇنىچۇ ئۇقتۇرمايتتى. ئامتى ئەمدى. ھەممىسى. ئەمما كان زەيدۇن قائىمە دېگەن گەپ بولدى، زات ئۆرە بولدى دېگەن گەپنىڭ ئۆزى. يەنى زات پەقەت ئۆرە تۇرۇشنىڭ ئۆزى ئىلگەركى زامان بارتى، ھازىر بوپتۇ دەپ بۇ تەكىتلەش ئۈچۈن بولدى. تەكىتلەش بولغاندىن كېيىن كانىكى بۇ يەردە كانىغا قائىمەنىڭ ئۆزى مەپئۇل بولۇپ، ئۇنى قەيت قىلىپ، يەنى بولغان ئىشنىڭ ئۆزى ئاسى بۇرۇن كانى زەيدۇنتى. ئۇنىڭدىن كېيىن مۇنتەلىقان كىرىپ، ئۇ كانىنىڭ ئۆزى قەيت قىلىپ، يەنە، نېمە بوپتۇ مانا، مانا پالان ۋاقىت بوپتۇ، بۇنى كۆرۈنۈشنى مۇنتەلىقنى قىپتۇ دەيدىغان ئىشچۇ بولمايدۇ. بۇ ئىككىسى ئوتتۇرىنى قىلىڭ، ئۇنى تەرك ئېتىۋېلىڭ دەيدۇ. ئەمما شۇ مۇسنەدنىڭكى ئۆزىنى تەرك ئېتىش. مۇسنەد بولغان مۇبتىدانىڭكى ئۆزىنى، يەنى ئەمما تەركۇ. ئەمما شۇ پېئىلنىڭكى ئۆزى بولغان مۇسنەد بار يا، مۇسنەد بولغان پېئىلنىڭكى ئۆزىنى بۇ تەقيىدىن تەرك ئېتىش. ئۇ دا نېمە قىپتۇ بۇ پېئىلنىڭ ئۆزىگە؟ ئۇنىڭكى مەپئۇللارنى كەلتۈرمەپتۇق. نېمە ئۇ؟ مەپئۇلۇن بى، مەپئۇل مۇتلەق، مەپئۇل نېمە؟ زەرپ دېگەنلىدەك ماكان ۋە زاماندىن ئىبارەت بۇ نەرسە ئەكەلمەيلا، پېئىل پائىلنى ئەكېلىپتۇ. ئۇ چاغ نېمە ئىش قالدى دېسە، پەس مانى بولغانلىق جەھىتىدىن يۇقىرىقىلاردىن. يۇقىرىقى نېمە؟ مانى. يۇقىرىقىدىن مانى بولغانلىقى ئۈچۈن شۇڭا نېمە قىلىدۇ يەردە؟ پايدا دېگەن نەرسە شۇ بولمىسۇن. ئاي، زەيد ئۇرۇپتۇ دېسەك، ئۇرۇلغان نەرسە ئەمراقىمۇ، بەكرامۇ ئۇقمىسۇن دېگەنلىك جەھىتىدىن شۇڭا ئۇ يەردە ئۇ پېئىلنىڭكى ئاخىرىغا مۇتەئەددى بولسىمۇ، مەپئۇلنى ئەكەلمەسلىك سەۋەبچۇ مانا مۇشۇ دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.